ہتھ، ہتھ۔ اوئے آرام نال، اوئے، اوئے۔ چلو۔ جوان صاحب۔ اے سارا وپاری۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد عدنان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ 300 تے میں محمد عدنان تے اے محمد نیاز۔ چیک کرو، کماد دی موسم آئی کائنی، پہلے ڳنے پٹ تے کھاوݨ شروع کیتی پئن۔ تے اڄ دے ولاگ بارے مزیدار تے ٹیسٹی ہونا، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جلدی جلدی سارے چینل کوں مارو سبسکرائب، ویڈیو کوں لائک تے ولا شروع دی مزیدار ویڈیو۔ چیک کرو ماشاءاللہ، آسے پاسے دا ماحول وی آئی پی پیارا پیارا ماحول ہے تے انجوائے والا ہے۔ تے آسے پاسے کوں تہاکوں نظر ݙیندا کماد سنگی کئی ماحول ہے۔ پدھر تھی ودے ولا وی آئی پی ماحول لڳسے۔ ایویں نا نیاز خان؟ چیک کرو، اے ڳنے کوں کھادی پئے تے۔ اچھا اے، کھا، کھا۔ ودے والے دے کھاوݨ دا سٹائل چیک کرو، چیک کرو یار۔ چیک کرو۔ جوان صاحب روکی کھڑے ڳنے کوں۔ چیک کرو، ڳنے دے کھاوݨ دا سٹائل چیک کرو۔ اے اسی ڳنا کھادی پئے تے میں ولاگ بݨائی پیا تے اڄ دے ولاگ بڑے مزیدار تے ٹیسٹی نال۔ اڄ دے ولاگ وچ ہک نیوز ݙسݨی ہے، او کل دے ولاگ وچ، کل دے ولاگ وچ اساں کݙی ویندے پئے گھمݨ پھرݨ تے اتھاں تہاکوں جی ݙکھیسوں پیا۔ انجوائے کر کے تے کل دے ولاگ ݙکھیسوں۔ تے نال چیک کرو، نیاز خان ڳنا کھادی پئے تے ڳنے دیاں۔ ویور چیک کرو، welcome back. ویندے پئے ہݨ چھٹی تے۔ توں کݙے اوئے؟ چھٹی لڳاݨا وی۔ چلو، اچھا، کل بازار میں۔ صحیح ہے۔ ویور اے سارا وپاری تے حالی ویندا پئے مال دے پیسے ݙیوݨ۔ سویلے منڈی دا وار ہے نا۔ جیسا ویندے پئے چھٹی تے ولا اے آوے تے پچھے چیک کرو، او سامݨے ویندے پئے۔ تے او ہتھ چھوڑی تے موٹر سائیکل چلائی ویندے۔ اساں وی چلدے پئے ہیں انہاں دے نال تے چل کے تے ولا چھٹی دا تہاکوں ماحول ݙکھیندے ہیں، یعنی کہ ٻال جیڑھا ڄمدے او مساجا ہے ٻال۔ اوندا ناں وی کہندے تے اونکوں کھیر وی لیندے، بٹی شٹی وغیرہ۔ اے چیک کرو سامݨے ہتھ چھوڑ تے سائیکل چلائی ویندے مسٹر جواد، خطرناک کم کیتی ویندے۔ چلو، چلو، چلو۔ ویور چیک کرو، سٹنٹ ماری ویندے، سٹنٹ۔ ہتھ چھوڑ تے چلے ویندے، مطلب میں پچھے چل کے دکھاواں، اڳے تے چل کے دکھاواں۔ چل۔ چھوڑ ہتھ۔ اوئے آرام نال، اوئے، اوئے۔ واہ۔ ویور چیک کرو، اے سی سارا سٹنٹ ماسٹر تے اساں ویندے پئے ہݨ چھٹی تے، ولا چل کے چھٹی تے ملدے ہیں۔ اے چیک کرو ہݨ، اے نا ایندی ویڈیو بݨاؤں۔ اے وی ہتھ چھوڑی ویندے، ہتھ، ہتھ۔ چیک کرو، ݙوہیں بندے ہتھ چھوڑی ویندے۔ او پئے ہاں تھا جلدے پئے سے۔ دوبارے آندے پئے نا، ساکوں تھوڑا جیہا کم ہے، اسی چل کے تے ولا تھوڑا جیہا کم کریندے ہیں تے ولا چل کے چھٹی تے ملدے ہیں، اسی تو ماحول ݙکھیندے ہیں۔ ویور چیک کرو، ماشاءاللہ چھٹی تے پہنچ ڳئے تے دعا شعا منگدے پئن تے ولا اتھوں جیڑھا کجھ کھاوݨا ہے او کھا کے تے جلدے ہیں گھر تے ولا تو گڈ نیوز ݙسیندے ہیں۔ فی الحال دعا شعا منگ گھنن تے ولا کھا تے جلدے ہیں گھر۔ Welcome back viewer, viewer جو تساں ݙٹھے پئے ساں ڳئے وجہ سے چھٹی تے، میں تہاکوں آکھیا میں گڈ نیوز ݙساں، گڈ نیوز اے ہے کہ ساݙے سکول دا ہے میچ کہ ٻئے سکول نال خان پور تے اساں اڄ ویسوں میچ کھیݙݨ، ساری کلاس دے بندے ویسن میچ کھیݙݨ تے اساں وی نال جلسوں، تہاکوں وی سارا ماحول ݙکھیسوں۔ خان پور the middle school نال ساݙے سکول ہائی سکول the middle school نال میچ ہے۔ تے اتھی جو کہ تہاکوں میچ ݙکھیسوں تے ہیں ولاگ دے ذریعے کریندے ہیں۔ امید ہے اے ولاگ تے سارا تہاکوں اچھا لڳے۔ باقی میں تیاری شیاری کیتی کھڑا، جلدے پئے ہیں خان پور میچ کھیݙݨ تے چیک کرو اے سامݨے موٹر سائیکل کوں کپڑا شپڑا وی لا کے سوٹ شوٹ استری تھی ڳئے تے جلدے پئے ہیں خان پور تے ولا اڳلے ولاگ وچ تہاکوں میچ ݙکھیسوں تے ہیں ولاگ دے ذریعے کریندے ہیں اینڈ۔ امید ہے سارا ولاگ سارا تہاکوں اچھا لڳے، سارا ولاگ اچھا لڳے، چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو۔ تو ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم۔